أزول يا سيما وانا مرحبا يسون إيوا كذي دي تبان دقي ثمورت مبارن تمورت ونديني غاثن ميرتا مقرات أدينا دانس الفرح ذا مقراني دو غير غاربون سلا فيديو تاجدت ثاني سيرا ناتور توجور زكخام تمغارتيو أساقي روحا غي وكني دكساوك الحشاوش أسخدم ذي تيزان وادخدم ذي ان شاء الله كوساني دي تدون يذون صافي هذا وديني غادا تديدي غتكتم الخيق وتمرحم ذاكي غذي خيا غار غورس. احلى سلام احلى تحيه لاحلى احبائي نقول لكم مرحبا مرحبا. Les abonnés الجدد نقول لكم شكرا على المشاركه تاعكم ولا الاشتراك تاعكم، ونقدر نقول لكم نحبكم ونموت عليكم. اليوم تاني تجيتكم فيديو من الطبيعة، ان شاء الله يا ربي يزهيكم وينحي على خاطركم. يا وانا قلت تفسوت كويدي كاع وكات profiter من le moment كوي كات profiter من الحشاوش. ادك سموك الحشاوش هاد حوايج مدي شتوا واستخدم ذوك الزغاي pourquoi pas surtout les tisanes اللي هاد مليح الى غريبي هاد كلش ذا الدواء صحانا. صافي ذاكي ثورة صباغة كود تمغارتي وعلى خيا ويدم يوك الحشاوش هاد كتا وخطرت la façon بياثني دكسا خاطر كي نتوايم ما فدي غادي تكسر كان نتاني الا وين بياهني تكسر ذاكي ثورة انصب وتدومي ذي وتوايم وكشوي لندي الجهة أبدا ذي خيايا. حبيباتي هنايا دوك نروح مع عجوزتي نخرجو في الطبيعة ولا في الحوش تاعها باش نحيو شوية حشاوش. هذوك الحشاوش نستخدموهم للشاي، شاي طبيعي ولا كي الحشاوش اللي نستخدمهم تاني في التيزانة. صافي هنايا هبطنا لتحت. هنايا دوك تشوفوا وين بدينا نحاو شويه حشاوش. نروحو قبل نمدو الماكله للدجاج وبعد سينا نصب ذاك السر ونبدي بريد ونروح نكسك الحشاوش. ذاكي هذا هو الفجل ولا الفجله، كانت راس صغير قلت لها ولا غابه ولا راس كبير ما شاء الله، بصح الريحه تاعو يما تقتل تصرع. نحيت شويه والله العظيم دخت. ذاكي ثورة انا راح نفكي قلتي هي الزرقين نفد الصفرور اختي يا زيطاكي ما شاء الله هدينا ما شاء الله ايش كيفن تشارلوك داريش ديك نسن دايره نتمقو كلها سمحت الصوت نسن شحال شحال. هذا الكناكيا هذا الكان سينا قاعد ثاكيا في كما شفتوا هذا الدجاج ولا الصيصان الصغار والله العظيم خرجوا ما شاء الله، كاين حتى الريش في رجليهم. كنت نحسب فيهم بالواحد قلت هذا عنده هذا عنده، ومن بعد لقيتهم كامل عندهم الريش. سبحان الله ما شاء الله. هنايا راهم ياكلوا مع يماهم سبحان الله. والله كاين حوايج تشوفهم تفرح malgré حوايج بسيطه، خاص الحوايج simples وكنقارن ماشي الحاجه مقرون واو ذا مكان الله الله، mais الحاجه ديالنا نروح ذي الحاجه كيستعفون المخيخ وذي الحاجه هيكسن كو كينا ودي ميرسي ويا مكان كيستعفوين ويا الهرج نيك مبارا ويا ودينا على خيا ذا pour moi. ذاكيا حد كيس لك تلقاو إثيوزا ذاكيا أنا إيشوشونا قلت طحانن إبحانن ثم تثانس الجهة ثاغني نحت تزاغرون والتفكي مقرانن parce que لاندي voilà مقرانن إثيوزا ني كاع تيرون تيملايين ذاك هنا صنت الكلية. والله العظيم سيني غادي يا ربي ما هكايا ثايا quand même ما ثقدشو كاكي mais تقرا خيريا كاكيا ويا غير غيميا صافي انت toujours تقار مانيس الشغل وكان تزهو ترويحتيس اسيني ان شاء الله هذه في عمري. المهم فكر بالصحه سويس هاد خدمه ان شاء الله. ذاكي ذاين ميت كفاية كل تفقد شنو كل غيوزا ريستوران طراستي على الخيا كي الجهه يا. نتقليب يحشاوش، نتقليب مزير، نتقليب اللاتيني الخيا توت تويم يديا ولا الحشاوش يخصن. ازكى ان شاء الله ونبرامي غنروح اليوم كانش كيف ذيك سطس الحشاوش وغاد خمغ نهار سبيسيال كان الحشاوش. ذاكي اللعبة زيك اللعبة زيكني نتميار جميع سكارانا والله العظيم نات الحوايج حتى نسميتها الحوايج كيكا غيصفراحن، حوايج سامبل ماضي ماضي وميم طوني غاون تصفراحت و يتكستان على خير. ذاكا وندزو شي طاح ثقموتو كاروش ناخذ الدار هاكي كويكلان كينيس نستد ني غاوند اسمي ثقمونتو كاروش تزكاد كوث تولانا ذي بني تولا تدار تمشطوح تقاد تذرين القبايل. ذاكي ثورا كيني غاثن واش حميا راك ذي خيا ثانت بروفيتي راني غاهم تفسود. ثيقا هي نقاس نكوني في من دكرار في من دكرار كي شغل تجيباني شو تمشي تاع والله العظيم ساتيوث الفنان كي تاع يعني نسد اش كي تسميها ثاني غنداو فيها جينا وانتني تفوت. هنايا حبيباتي رانا نحوسو على الحشاوش باش نحيوهم باش نديرهم تيزانه ولا شاي طبيعي. حنايا كي نخدمو الشاي نخلطو معاه بزاف حوايج ولا بزاف اعشاب، donc عجوزتي راهي تحوس وانا بروفيتيت والله العظيم. كاين مناظر رائعه surtout مع هذوك الازهار اللي تفتحت في كل مكان، والله العظيم مناظر ترد الروح. ثلاثة مغارتي واحد تحويس و même temps يدتمقويكم وكان ندلن الحشاوش ني يقن. نكيني غتبروفيتي غادي تفيلمي وغادي تفوطي surtout سي جينا كير كل غيفتحن partout toutes les couleurs قلان ثان تص les couleurs قلان تص نصنف جينا قلان صافي غتبروفيتي. فمغارتي تروح على الجهة كينا كيني وفي غدا مزير قيه تكسا مي دوحا غوري هني تصدق دوكا فرصة صدق دوكا صار نيا قارا parce que صغيرة كي تكسا انت تبادية صافي غابري ميدن ميا ثنايد خاطي مشاكلني ثميا يد ام كاثي تكسا يعني ويا كيها ما نيساش غي قد نقيض كت سكسوك صغار نني مي دروح نتات ميا يد ميك صافي. اكن قارن c'est pour ça تاويض وين يسنن ناغ وين مقراني ذيك وكني اذا غيمي. هنايا حبيباتي راني نحي في الازير ولا سميس la lavande اسمها بالعربيه راح للاسم بعد نتفكروا على بالي mais بصح دوكا راح الاسم ما نسيت سمحولي. هنايا عجوزتي كون شوفوا كيفاش راهي تنحي فيه، راهي تقطع غير القطع اللي في الفوق وتقطع هذوك اللي ماشي مزرعين بزاف، هذوك اللي ما عندهمش الزريعه بزاف، هذوك كحنون بويضه راه ميح voilà كحنون الزرعه راه ميح هي تتبي كان التوابيه وثون تسنافا غامك اكاكي كان voilà. امزيرا كيسا ميح الدواء ميح حسايا تصن الدواء. زريغ نكيني زيك اسمي تربي غراوي وما قفرنا كني توثيث اللاقيه اتتفصل تذكر يوث كنا كتقاروش تاكي ومزيرا داخي بومانيني كتهكي غاتيرموس واش تتذكر داخي و اسنخم ما تبريباري غايف كي نتسنى سوجد عصب كمالي تكسسنوك لاقياني وتكسسنوك وقفارني. ذاكي ثورا هنا تتكس سمسواكيا وحنا يسمعونا فيغو voilà الفليو راهي تنحي في الفليو وانايا لقيت في غد لاتاي الخيا ثاقي فيها ميح ذعني الصحة ثاقي قرص لاتاي الخيا. هذا شاي ينوض وحده في الطبيعة، هذا نستخدموه حنايا في الشاي، نخلطوه مع بزاف حوايج النعناع الزعتر، كاين بزاف حوايج نخلطوهم مع هذا الشاي خاطرش هذا الشاي طبيعي نحيوه من الطبيعة. نكون قراص لاتاي الخيا ثرويا جماعة السيكساتاس. إوا كني سنقص خفيدي وكن ما دارنو غزكا يحشاوش نظن أثن الصغار غور كليا ود نخدم يس لاتاي إيهاني الصحة ولا تاي نتسنكوني ذاك كخاميو ذي شتوانا ما نبغى نسبو لاتاي نتداميت. وهنايا قاعدة شابة مع لوستي الكبيرة نلقاها انتي حقت هي وسيلة دارت اونقي مساكين نقصر دوك شوية. سيسينا ثباتي وتويم امشي كمي نهاري وستاقيا والله العظيم نهار شكيت quand même الحياة شكيت الدنيا تججيا في تعجب رايحة ياك كي برا. السلام عاود تدفان تكسم الخيق ويجيكم الحي ذاكي كولامي تكشم سخام ثمغارتي وكتي وستي وقيمت ذي فراسات اش خدمت خطا الفرا الخيا toujours إلا شوي ذي خيا إلا شوي صافي أنا كي نكشم عاد كوزيت توجد عاد شوية الفطور خمعت سكسو سيفاوان خمعت شياضة هيك دوك الفطور إوا كني أنفطر. voilà حبيباتي هنايا وجدت كسكس بالفول باش نفطروا فيه. هذا هو موسم الفول، كاين غير الحشاوش، كاين البصل، كاين هذا واش ناكلو حنايا في هذا الوقت. والله العظيم اكل صحي وبنين. ذاكي ثورا يانيس ثنتورا راني غاون مما راوي وصحفظ غاسنو كي شرايا كي الخيا راح نكسنتي مقشرين وقيمنا ستن حوايج كلها سان الفايدة الصحة وسان الفايدة غير تزمر صافي. اين تشاسي خيا اين تفضل سي خيا ذي الدواء ويفك الصحة. ثورا ذاكي بغي غاد خمايوث الحاجة jamais سياختيت تويغ ديال الانترنت صحاب بويرة مثل تيغا دي تافان داكين بويرة غير تمثيد ديال les commentaires. نكوني jamais نتشجع حفظاكيا تويغ تحمي الصيفاس تحمي تشبح مليح نتكسيفيد نسطافي توكا نخدم نتويي توكا كيشبح mais jamais jamais نسبويث اكو ديفاون mais comme تويا شحال ثيد تشكيرا هسا كيف غير غادي تسيا ان شاء الله يا ربي ان شاء الله هذه يجب فهمتي كني يضحكم فلاس وفهمتي كني هي تشكيرا ثورا قيد تكساغ جي حفظ وتخدم معاك ديفاون هو ندير راسي خبار مي لها خاطر نندي قد كسن كان كثي قراشة كورا ذ نفتح نجي حفظ سيسينا تشقشر مال كلي تكسم كلي المكلية صن تزور مال قاي وسكسوت وتانو فلاسي فاون وكنا ضفور ان شاء الله يا ربي تفغن بنيني تمشي هي تشكرم. ومن بعد هذا وندير راس الاخبار في les commentaires ثورا ذاك قيد تجمع غير quantité إوا كان كانت سياغ شوية زرا ما فنيني هنا خاطر وذاكي روح عطا ثمغارتي ود نتكسي فاون انا وليا وينا كاع حاشا يفاون تجيبا حاشا الحشيش كسر حشيش تعرض الحشيش. هنا يا حبيباتي كنت نحيه في نقانق النعمان normalement الا ما غلطت هذيك الزهرة اللي ماشي مفتحة نحيها وبعد ناكلوه مع الفول. حنايا في المنطقة تاعي jamais كليناها بهذه الطريقة، بصح شفتها هنايا في الانترنت مع حبيباتي اللي طيبوا في الانترنت، قلت والله غير نجربها puisque راهم يشكروا فيها بالبزاف. هنايا عجوزتي نحات لي شوية جلبانه، نقولها ربي يطول في عمرك، ربي يخلي لك صحتك ان شاء الله. هذاك كسيد شوية جيفات انا يدي فاون اد سيغ اد سباغ و اد جمع كرا و سباغ كرا voilà. ثورا غنكمل الرحلة لنا اليك وين ثوايم ان شاء الله يا ربي تكسم الخير. toujours الا وجدي ذاك وذي ذاكي فزا الحمص او ندينا غا شحال بنين الحمص كي كي زيتاو t'imagines ما صافي نقيم تسيوت القعدة نقيم الحمص والله العظيم كلشي ثندير la nature كلش بنين اينو كازوني فاسنيك بنين. حبيباتي هنايا الا ما يعرفش الحمص وهو كي نحوه من الحوش كيفاش راه داير، ها وليك الشكل تاعو هكذا يجي الحمص. donc نفتحو معكم وتشوفوا كيفاش يجي من الداخل. والله العظيم حتى البنه تاعو بنين بنين وهو خضر هكذا. كليت بزاف اليوم، كليت بزاف حشاوش، كليت الفول، كليت الجلبانه، كليت الحمص، كليت التوت. اليوم حتى العشاء ما نتعشاش صافي. ذاكيا نقيم والله العظيم طاسين تشا غاجيفان تشا الحمص تشا غيفاون تشي التوت تشي لي سميتي في مقشرين. donc ونديني اليوم استغاري من سلساكيا puisque نروض سيخيا نكسد والله العظيم هاد نكسد الخيا ذاوي. ثورا ذاكيا. نكمل la vidéo نا وتويم اثنك واش دكسا مزايد نكس تيشيرت مزايد نكس شياطة والله العظيم ما شاء الله الطبيعة. اوندينا خدمت تا وين تموت كل سوا تقرا ثامور تخدمت تا كنت تصفرح وتخدم ثالا اكون تسرو مثل واحد في المسا تدف ذا ماذا غتعرف facilement. Mais الا كرا وين دينا تخدمت والله العظيم حاجة يصفرح كنت تصفرح. سلامة سلامة وين يسان الشطح تمورت هذيك كار هذه شمار كان كيغالني الشطح كان شطح شطح زكا هدا فما هاد تساوي كل الخير السكس. حبيباتي الارض الا خدمتيها تمدلك، الا ما خدمتيهاش ما تمدلكش. Donc نقول لكم كل واحد عنده قطعة ارض يشمر على ذراعيه ويخدمها ويجيب منها كل الخير. بقى كيسوكي لوطوف لوطوف وين إيه نختم الفيديو تاعي هذا بهذا الثوم الجميل. ان شاء الله يا ربي الفيديو تاع اليوم عجبكم. نحيت لكم على خاطركم وتشوفوا كيفاش نحيو سلطة خضراء وبنينه. نقول لكم واش نقول لكم، انتظروني في فيديو اخر جميل غدا. راني نوجد في فيديو رائع في الطبيعة، دائما في الطبيعة راني profiter من الطبيعة. نقول لكم تهلاو في روحتكم، خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. إيه la vidéo كي شبحان ان شاء الله يا ربي اللي خفيفة في الاول ان شاء الله كساونا الخير وثرس الدميحة في الخطرة نون عرفتي يزكى la vidéo تاجدت c'est la nature هزكا la vidéo بوزكا زرا بلي كتيهو هذا ونديني تهلا في كيما نون نديني نجيكم دي لامان ذي ثلويت la vidéo ديهتو ان شاء الله ميبغاو حنين. Bye bye. ايه ومن بعد تزرعت نهجمة الزريعة.